ئىلاھىي تەجەللى قىلىدىغان بىر مۇھىتنى بەرپا قىلىش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەخت سائادىتىگە ئېرىشىشىمىز لازىم دېمەكچى. جىھاد دېگەن نىيەت بار ئىكەن، ئۇنداقتا جىھادتىن ئالدىنقى تەييارلىق بولغان ھىجرەت ھەم مەۋجۇتتۇر دېمەك. بۇ جىنايى قىلمىشلىرىغا قارشى تۇرۇشتىن ئىبارەت ھەققانىي كۈرىشىنى دۇنياغا جاكارلىدى. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزغا كەلگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك قېرىنداشلار، بۈگۈنكى ستۇدىيىمىزغا قىممەتلىك، ھۆرمەتلىك ئۇستازىمىز، ھۆرمەتلىك ئابدۇلھەكىم خان مەخسۇم ھاجىمنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت. ھەممەيلەنگە كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك قېرىنداشلار، بىز بۈگۈنكى سۆھبىتىمىزنىڭكى ماۋزۇسى بولسا، ھەممىمىزگە مەلۇم، خىتاي تاجاۋۇزچىلىرى ۋەتىنىمىزدە ئېلىپ بېرىۋاتقان ھەر خىل شەكىلدىكى زوراۋانلىقلىرى، باستۇرۇشلىرى، مەيلى ماددىي، مەنىۋى جەھەتتىن ئېلىپ بېرىۋاتقان زۇلۇملىرىنى ھەممەيلەن بىلىپ تۇرۇۋاتىمىز. بۈگۈنكى سۆھبىتىمىز بولسا خىتاي مۇشۇ 2 كۈن بۇرۇن، يەنى بۇندىن 9-چىسلا، ئۈرۈمچىگە ۋەتىنىمىزنىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئىمام، خاتىپ دېگەندەك، بۇ كىشىلەرنى ھەممىسىنى ئۈرۈمچىدىكى ئىسلام ئىنستىتۇتىغا يىغىپ، بۇ يەردە بىر يىغىن شەكلىدە ۋەتىنىمىزدىكى بولۇۋاتقان ئىشلارغا ئۆزلىرىچە تەبىر بېرىپ، ھەر خىل شەكىلدە، بولۇپمۇ ئاساسىي جەھەتتىن ئالتە-يەتتە نوپۇزلۇق كىشىلەرنى مەيدانغا چىقىرىپ تۇرۇپ، سۆز سۆزلەتكەن. بۇ يەردە بىز مۇشۇلارنىڭكى پىكىرلىرىگە، مۇشۇلارنىڭ سۆزلىرىگە بىردىن-بىردىن رەددىيە قايتۇرۇپ، بۇنى قانداق چۈشىنىش كېرەك، ئەڭ توغرىسى قايسى شەكىلدە چۈشىنىش كېرەك دېگەندەك مەسىلىلەر توختىلىپ ئۆتىمىز. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن مەخسۇم ھاجىم ئۇكامنى تەكلىپ قىلدۇق ستۇدىيىمىزغا. بىز گەپنى ئۇزارتماي بىۋاسىتە پروگراممىغا كىرەيلى. ئالدى بىلەن بىز مۇشۇ سۆزلىگەن ئىماملارنىڭكى بىردىن-بىردىن ئېكراندا بىر قانچە مىنۇتتىن سۆزىنى ئاڭلاپ ئۆتۈپ، ئۇنىڭ كەينىدىن ھەر بىرسىگە ئايرىم-ئايرىم شەكىلدە ئۇنىڭ پىكرىگە كۆز قاراشلىرىنى ئوتتۇرىغا قويۇپ ئۆتىدۇ مەخسۇم ئۇكام. دىققىتىڭلار ئالدىدا ئىسلام دىنىي جەمئىيىتى باشلىقى، ئاپتونوم رايونلۇق ئىسلام دىنىي جەمئىيىتى باشلىقى ئابدۇلېتىپ ئابدۇرېھىم بۇ قېتىملىق سۆھبەت يىغىنىدا ئىسلام دىنى ۋەتەنپەرۋەرلىك، ئىتتىپاقلىق، تىنچلىققا ئۈندەيدۇ، دىنىي ئەسەبىيلىككە قارشى تۇرىدۇ، زوراۋانلىققا قارشى تۇرىدۇ دېگەن تېمىدا سۆز قىلدى. بىز ئۇنىڭ قىسقىغىنە بىر سۆزىنى ئاڭلاپ ئۆتەيلى، كۆرۈپ ئۆتەيلى، ئۇنىڭ كەينىدىن جاۋاب قايتۇرۇپ باشلايمىز سۆھبىتىمىزنى. دىققىتىڭلار ئېكراندا بولسۇن. سۆھبەت يىغىنىنىڭكى مەقسىتى ئىسلام دىنىنىڭكى ۋەتەنپەرۋەرلىك، ئىتتىپاقلىق، تىنچلىق، ياخشىلىق قىلىش روھىنى گەۋدىلەندۈرۈش بىلەن بىرلا ۋاقىتتا، ئىسلام دىنىنىڭكى دىنىي ئەسەبىيلىككە قارشى تۇرۇش ۋە زوراۋانلىققا قارشى تۇرۇش كەيپىياتىنى تۇرغۇزۇش، دىنىي ئەسەبىي ئىدىيەلەرنىڭ سىڭىپ كىرىش يوچۇقىنى ئەڭ زور دەرىجىدە كونترول قىلىشتىن ئىبارەت يىغىندا ئولتۇرۇۋاتىمىز. ھۆرمەتلىك مەخسۇم ئاكا، كۆرۈپ ئۆتتۇق. مۇشۇنىڭغا پىكىرلىرىنى ئالسام. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن محمدا عبده ورسوله. بىز ۋەتەندە تارقىتىلىۋاتقان دىن نامى بىلەن ئوتتۇرىغا چىقىپ، دىننىڭ ھەقىقىتىنى، ماھىيىتىنى بۇرمىلاش خاراكتېرىدە، بۇ ئارقىلىق كىشىلەرنى قايمۇقتۇرۇۋاتقان بەزى پىكىرلەرنى، بۇنىڭ ئىسلام دىنىدىكى ھۆكمى نېمە؟ بۇلار نېمە دېمەكچى؟ گېپىدىن نېمىنى مەقسەت قىلماقچى؟ بۇ ھەقتە پۈتۈن قېرىنداشلىرىمىزغا، خەلقىمىزگە توغرا چۈشەنچە بېرىش مەجبۇرىيىتىندە. بۇ بىزنىڭ ئىمانىي مەجبۇرىيىتىمىز. شۇ مۇناسىۋەت بىلەن ما سورۇندا ئولتۇرۇۋاتىمىز. ئەنە بۇ ئاپتونوم رايونلۇق سىياسىي كېڭەشنىڭكى مۇئاۋىن رەئىسى، بۇ ئادەمنىڭكى دېگەن گېپى ئاساسەن ئىسلام ئىسلامىي نام بىلەن تۇرۇپ، ئىسلامىي نام بىلەن يا ئىسلام دىنىنىڭ ئاساسى بولغان كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللاغا ئاساسلىنىپ، تايىنىپ تۇرۇپ، ئىسلامنىڭ ئەسلى روھىنى چۈشىنىپ، ئىسلامنىڭ ئەسلى روھى بويىچە ھەرىكەت قىلىۋاتقان بىر تۈركۈم ياشلارغا زەربە بېرىشتىن ئىبارەت. ماندىن بىر ھەرىكەت باشلىنىۋاتىدۇ. بۇ ئادەمنىڭكى ئوتتۇرىغا قويغان پىكرى، ئىسلام دىنىدىكى بەزى تەلىماتنى، مانداق، مانداق ئىسلام دىنىنىڭ تەلىماتى بار. ھازىر ۋەتەندە بىر تۈركۈم ياشلار ئىسلام دىنىنىڭ تەلىماتىغا خىلاپلىق قىلىۋاتىدۇ دېگەن مەزمۇندا، گېپىنى شۇ مەزمۇندا ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. بىز ئىسلام دىنىنىڭ كۆرسەتمىسى بويىچە مېڭىشىمىز لازىمدى. بىر تۈركۈم ياشلارنىڭ قىلىۋاتقان ئىشى ئىسلام روھىدىن چەتنەپ كەتكەنلىك. بۇ توغرا ئەمەس دەپ. بۇ گېپىنى ئىسپاتلايدىغانغا ئىسلامنى شېپى كەلتۈرۈپ، ئىسلامنىڭ ئاساسىغا تايىنىپ تۇرۇپ گەپ قىلىۋاتىدۇ ئەمدى. بىز بۇنىڭغا قاراپ بېقىش لازىم. ئىسلامنىڭ ئەسلى روھى نېمە؟ ھازىر جەمئىيەتتە بولاۋاتقان ھادىسىچۇ؟ ما كىشىلەرنىڭكى دەۋاتقان گېپى نېمە؟ بۇنىڭغا قاراش لازىم بولىدۇ. ئەمدى بىز مەسىلىلەرنى تەپسىلىي تەھلىل قىلىپ، توغرا ئانالىز قىلماي تۇرۇپ، ئۇنىڭغا باھا بېرىشكە بولمايدۇ. بۇ ھالەتتە باھا بېرىلسە، توغرا بىر نەتىجىگە يېتىپ بارغىلى بولمايدۇ. مەسىلەن، بىز ئەڭ ئەۋۋەل بۇلارنىڭ دەردى نېمە؟ نېمىگە قارىتا گەپ قىلماقچى؟ بۇنىڭ ئۈستىدە تۇرۇۋاتقان كۈچ نېمە مەقسەتتە گەپ قىلغۇزماقچى؟ بۇنى ئايدىڭلاشتۇرۇش لازىم ئەڭ ئەۋۋەل. ھازىر بىزنىڭ جەمئىيەتتە بولاۋاتقان ئىش بۇ. خىتاينىڭكى تاجاۋۇز قىلىپ كىرگەندىن باشلاپ، شەرقىي تۈركىستان خەلقىگە بولغان زۇلمى كۈندىن كۈنگە ئېغىرلاپ كەلدى. كۈندىن كۈنگە ئېغىرلاپ كەلدى. 90-يىللاردىن 2000-يىللارغا بولغان ئارىلىقتا بىر ئېغىرلىدى. 2000-يىللاردىن 2009غا قەدەر بىر ئېغىرلاپ كەلدى. 2009-يىلى ئۈرۈمچى قىرغىنچىلىقىدىن كېيىن يەنە ئېغىرلاپ كەلدى. خۇسۇسەن مۇشۇ كۈنلەرگە كەلگەندە خەلقنىڭ بۇ زۇلۇمغا چىدىغۇچىلىكى قالماقلىق. زۇلۇمغا چىدىغۇچىلىكى قالمايدىغان مانداق بىر ئەھۋالدا ياشاۋاتىدۇ خەلقىمىز. ئۆزى خالىغان كىيىمنى تېخى كىيەلمەيدىغان، خالىغانچە ئۆزىنىڭ ياراتقان رەببىگە تېخى ئىبادەت قىلالمايدىغان، ئۆزىنىڭ نىكاھلاپ ئالغان ئايالىغا يولالمايدىغان، ئۆزىنىڭ قان تەرىنىڭ بەدىلىگە تاپقان مال دۇنياسىغىمۇ يولالمايدىغان، ئەڭ ئاخىرىدا ھاياتىغىمۇ يولالمايدىغان، خالىسا بۇ زالىملىق قامايدىغان، خالىسا ئۆلتۈرىدىغان، خالىسا ھەر خىل ۋەھشىي ئۇسۇل قىينايدىغان مانداق بىر ئەھۋال شەكىللەندى. بۇ خىتاي تاجاۋۇزچىلىرىغا قارشى ھەرىكەت قىلسۇن قىلمىسۇن، ئومۇميۈزلۈك ئىنسانلارغا مانداق بىر زۇلۇم، ئىستىبدات سىياسىتىنى يۈرگۈزۈۋاتىدۇ. خىتاينىڭ قىلىۋاتقىنى بۇ. بۇ زۇلۇمغا قارشى، ئەمدى ئۇزۇندىن بېرى خىتاينىڭ زۇلمىنى كۆرۈپ چۆچۈپ كەتكەن، يۈرەك ئالدى بولۇپ قالغان، بېشى مەلۇم بىر يەرگە كەلگەن، مانداقچە ئېيتقاندا زۇلۇمنى كۆرۈپ كۆنۈپ قالغان مۇشۇ خىلدىكى كىشىلەرگە نىسبەتەن بۇ سەبرى قىلىش ئىمكانىيىتى بولۇپ، بۇلار بۇنىڭغا چىداپ سەبرى قىلىپ تۇرۇۋاتىدۇ. 80-يىللاردىن كېيىن، خۇسۇسەن 90-يىللارنىڭ مابەينىدە تۇغۇلغان، ئۆزى ياش، ھازىرقى ئۇچۇر دۇنياسىدىكى بولاۋاتقان ئىشتىن خەۋىرى بار، مەلۇم بىر ئۇچۇر ئالاقە ۋاسىتىلىرى ئارقىلىق ھازىر نېمىنىڭ ھەققانىيەت، نېمىنىڭ باتىل ئىكەنلىكىنى، ئىنسانىيەتنىڭ نېمە ئىكەنلىكى، بۇ ئىنسانىي ھاياتتىن سىرتقى ھاياتنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلىپ قالغان بىر تۈركۈم ياشلار، مانداقچە ئېيتقاندا، ھەقنى چۈشەنگەن، ئويغانغان بىر تۈركۈم ياشلار ئۆزىنىڭ ئىنسانىي قىممىتىنى يوقاتماسلىق ئۈچۈن يا ئىنسان كەبى ياشاش، ئەمدى ھايۋانمۇ كۆرمەيدىغان بۇنداق بىر خارزارلىقتا ياشىغاندىن كۆرە، ئۆزىمىزنىڭ شەرىپىمىز بىلەن، ئىززىتىمىز دۇنيادىن كەتسەك بولىدىكەن. مەيلى 50 يىل ياشايلى، مەيلى 100 يىل، مەيلى 25 يىل، بەرىبىر پەرق ئەتمەيدىكەن. بىز ئىنسان بولغاندىكىن ياشىساق مۇمكىن قەدەر ئىنساندەك ياشايلى. بولماي قاپ قالسا، باكادىن باكاغا، ھېچقانداق ئىش قىلماي تۈرمىلەرگە قامىلىپ، ھەر تۈرلۈك ۋەھشىي ئۇسۇل قىينىلىپ، بۇنداق خارزار ياشىغاندىن كۆرە، پېشانىمىز كەلگەننى كۆرۈپ، شەرەپ بىلەن كەتسەكمۇ بولىدىكەن دېگەن روھقا ئىگىلىك. مانداقچە ئېيتقاندا، بۇ تاجاۋۇزچىغا داۋاملىق بوزەك بولاۋەرمەي، بۇ تاجاۋۇزچىلارغا، مۇشۇ تاجاۋۇزچىلار بىزگە قىلغان زوراۋانلىقنىڭ ئۆزەينى قىلىشقا كۈچىمىز يەتمىگەن بولسىمۇ، مەلۇم مىقداردا قارشىلىق كۆرسىتىپ، بىز ئۆلسەكمۇ باكاغا، ئۆيىمىزنى تۇتۇپ كېتىلىپ، ھېچقانداق بىر زالىملىققا قارشى ئىش قىلىۋاتقان ئىدىيەم يوق تۇرۇپ، ناھەق قارشى ئاپىرىلىپ، ئۆزىمىزنىڭ بىر ئەخلاقلىق، بىر ياخشى ئادەم بولۇپ قالغانلىقىمىزنىڭ سەۋەبىدىن، بۇنداق ئۆلۈپ كەتكەندىن كۆرە، مەلۇم مىقداردا بىر خىزمەت قىلىپ ئۆلۈپ كەتسەك بولىدىكەن دېگەن ئىدىيەگە كەلدى. بۇ ئەسلىدە بۇ ياشلارنىڭ بۇ روھ كېلىشى، بۇ قىلىدىغان ئىشلىرى كىتابۇللا، سۈننىتى رەسۇلۇللانىڭ روھىغا ئۇيغۇنمۇ ئەمەسمۇ؟ ئىسلامنىڭ روھىغا ئۇيغۇنمۇ ئۇيغۇن ئەمەس؟ بۇنى قاراش لازىم. جەمئىيەت بولۇۋاتقان ئىش بۇ. پەقەت بىر تۈركۈم ياشلارنىڭ ئويغىنىپ، بۇنچىلا ھايۋانمۇ دۇچ كەلمەيدىغان زۇلۇمغا دۇچ كېلىۋاتقان بولغاچ، بۇنىڭغا قارىتا ئىنكاس بىلدۈرۈش. مۇشۇ ئىنكاس بىلدۈرۈۋاتقان ياشلارنىڭ دىنغا خىلاپلىق قىلىۋاتىدۇ، دىندىن چىقىپ كېتىۋاتىدۇ، ئازغۇن بولىدۇ دېمەكچى ئۇلار. ھەممىسى ئەخلاققا بۇزغۇنچىلىق قىلىۋاتىدۇ. ئوخشىمىغان لەپزىلەرنى ئىشلەتكەن بولسىمۇ، مۇددىئاسى بۇ. خىتاي تاجاۋۇزچىلىرى ئەھلى ئىمان دەپ ئاتالغان بۇ ئادەملەرنى ئاشۇنداق دېگۈزۈۋاتىدۇ مەجبۇرلاپ. خوش. مەسىلە بۇ. يەنى بىز ئاش ياشلارنىڭكى، مۇشۇ يۇقىرىدا گەپ قىلغانلار ئېنىڭكى تەنقىد گەپ قىلىۋاتقان، پۈتۈن خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ دەردى ئۇ بولۇۋاتقان، شۇ ياشلارنىڭ جەمئىيەتتە قىلىۋاتقان شۇ ئىشى. ئەمما بۇ شۇ بىر ئىنسانىي روھ، ئىسلامىي ئەخلاق، ئىسلامىي ئۇيغۇنمۇ ئەمەسمۇ؟ بۇنى قاراپ بېقىش لازىم. ئەڭ ئەۋۋەل ما نۇقتىنى بېكىتىش كېرەك. مەسىلەن، بىز ھەر قانداق بىر مەسىلىگە ئاساسلىنىش ئۈچۈن كىتابۇللا، سۈننەت رەسۇلۇللاغا ئاساسەن تايىنىشىمىز لازىم. بۇلار ھەقنى بۇرمىلاش ئۈچۈن كىتابۇللا، سۈننەت رەسۇلۇللانى دەستەك قىلىپ ئىشلىتىۋاتىدۇ. بىز ھەققانىيەت ئۆزىنىڭ يولىدا ئىشلىتىشىمىز لازىم. مەسىلەن، قۇرئانى كەرىمنىڭكى بەقەرە سۈرىسىنىڭ 194-ئايەتتە ئاللا تائالا شۇنداق دەيلىك: فَمَنِ اعْتَدَى عَلَيْكُمْ فَاعْتَدُوا عَلَيْهِ بِمِثْلِ مَا اعْتَدَى عَلَيْكُمْ وَاعْلَمُوا أَنَّ اللَّهَ مَعَ الْمُتَّقِينَ دەيلىك. مۇشۇ ئايەتتە فَمَنِ اعْتَدَى عَلَيْكُمْ فَاعْتَدُوا عَلَيْهِ بِمِثْلِ مَا اعْتَدَى عَلَيْكُمْ دەيلىك. قانداق بىر ئىنسان سىزگە تاجاۋۇز قىلسا، ئاشۇنىڭ سىزگە قىلغان تاجاۋۇزنىڭ ئوخشىشى بىلەن ئۇنىڭغا زەربە بېرىڭلار. ئوخشىشى بىلەن زەربە بېرىڭلار دەيلىك. بۇ ئىلاھىي بۇيرۇق. سەن ئۆزۈڭنىڭكى ئېسىل ئىنسانىي، ئىسلامىي ئەخلاقىڭ مۇشۇ ھاياتتا داۋاملاشتۇر. ساڭا باشقىلار تاجاۋۇز قىلىدىكەن، ساڭا قانداق سېنى دەپسەندە قىلغان بولسا، قانداق زۇلۇم قىلغان، ساڭا قانداق مۇئامىلە قىلغان بولسا، ئاينداق زەربە بەر دەيلىك ئايەتتە. ئايەت بۇ. ئەمدى ياشلارنىڭ قىلغان پائالىيىتى مۇشۇ ئايەتنىڭ ھۆكمىگە ئۇيغۇنمۇ ئەمەسمۇ؟ بۇنى قاراپ باقايلى ئەمدى. قارىساق، ياشلارنىڭكى خىتاينىڭ شۇنچىۋالا ئېغىر قىلىۋاتقان قىلمىشىغا قارىتا جىننەتتىكى زەربە بېرىلدى. خىتاينىڭ قىلىۋاتقان ئىشى، بىرىنچىدىن، 4000 كىلومېتىر ئۇزاقلىقتىن كېلىپ، مانا مۇشۇ خىزمەتنى قىلىۋاتقان ياشلار شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى زېمىنىغا تاجاۋۇز قىلىپ بېرىلىك. خوش. زېمىننى بېسىۋېلىق. ئىككىنچىدىن، پۈتۈن خەلقنى ئومۇميۈزلۈك قۇل قىلىپ ئىشلىتىلىك. شەرقىي تۈركىستان خەلقى نوپۇسى مەيلى خىتاي دەۋاتقاندەك 20 مىليون بولسۇن، مەيلى ھەقىقىي ستاتىستىكىغا ئوخشاش 45 مىليون، 50 مىليون بولسۇن، مۇشۇنچىۋالا خەلقنى تامامەن ئەر-ئايال، چوڭ قۇل قىلىپ ئىشلىتىلىك. تاجاۋۇز قىلىپ قالماي، يەرلىك خەلقنى تامامەن قۇل قىلىپ ئىشلىتىلىك. ئەمدى بۇ يېقىنقى ۋاقىتنىڭ مابەينىدە قۇل قىلىپلا قالماي، تامامەن خەلقنى قولدىن كېلىشىچە ھەر خىل ۋاسىتە بىلەن قىيناپ، شەرقىي تۈركىستاننىڭ زېمىنى ئومۇميۈزلۈك تۈرمىگە ئايلىنىقلىق، زىندانغا ئايلىنىقلىق. شەرقىي تۈركىستان زېمىنى ئاللا تەرەپتىن شەرقىي تۈركىستان خەلقىگە بېرىلگەن كاتتا بىر نېمەت. نېمەت بولۇپ بېرىلگەن بۇ زېمىن ئومۇميۈزلۈك شەرقىي تۈركىستان خەلقىگە بىر تۈرمىگە ئايلاندى. ئەمدى بۇ تۈرمىگە ئايلىنىپ قالماي، 2014، 2015نىڭ مابەينىدە شەرقىي تۈركىستان خەلقى شەرقىي تۈركىستان زېمىنىدىن نېمە، مۇشۇ تۈرمىنىڭ ئىچىدىمۇ ياشاش ئىمكانىيىتىگە ئېرىشەلمەي، تامامەن ئۆلتۈرۈلۈۋاتىدۇ. خالىغانچە تۈرمىگە قامىلىۋاتقان، ئۆلتۈرۈلۈۋاتقان، سوراقسىز، ھېچقانداق مەسىلە يوق تۇرۇپ. ئەگەر خىتاي تاجاۋۇزچى ئۆزىگە قارشى ئەمەلىي ھەرىكەت بولغان بولسا، ھەرىكەت قىلغانلىمۇ، بىزگە قارشى ھەرىكەت قىلدىڭ دەپ جازالاپ قالغان بولسىمۇ، تاجاۋۇزچىنىڭ تەبىئىتى بۇ. ئۆزىنىڭ ھاكىمىيىتىنى ئاغدۇرۇش ئۈچۈن ئىشقىلىپ جازالايدىغان ئىشى بار دېگىلى بولاتتى. مىڭلىغان ياشلارنى ھېچقانداق ئىش قىلمىغان تۇرۇپ، باكاغا تۇتۇپ، قاماپ، قىيناپ ئۆلتۈرۈۋېتىۋاتىدۇق. بۇ ئەھۋال. زېمىنىغا تاجاۋۇز، ئېتىقادىغا تاجاۋۇز، ھەتتا ھاياتىغا خىرىس قىلىۋاتىدۇ ئەمدى. بۇنى قىلىۋاتقان بولغاندىكىن، شەرقىي تۈركىستان خەلقى ئاش ئايەت ھۆكمىگە ئەمەل قىلىش ئۈچۈن بېسىپ كىرگەن بولسا، زېمىن ئۇنىڭ بۇ تامامەن قوغلاپ چىقىرىپ، ئانىڭ زېمىنىنى ئىگىلىۋېلىشى لازىم ئەسلىدە. ھېچ بولمىغاندا تامامەن زېمىننى قوغلاپ چىقىرىشى لازىم. خوش. مىسلى بۇ. بۇلار مال-مۈلكىگە خىرىس قىلغان بولسا، مال-مۈلكىنى جان تىكىپ قوغداش لازىم. بۇنى ئۆلتۈرۈۋېتىدىغان بولسا، ئاشۇ شەكىلدە بۇنى ئۆلتۈرۈش لازىم-دە. ئايەتنىڭ كۆرسەتمىسى بۇ. ئاش ياشلار ناھايىتى ئاز ساندىكى مۇشۇ كىتابۇللادا كۆرسىتىلگەن بەقەرە سۈرىسىنىڭ 194-ئايەتنىڭ روھىغا ئەمەل قىلىقلىق ئەمدى. مۇشۇ ئايەتنىڭ روھىغا ئەمەل قىلىۋاتقان ئاز ساندىكى شۇ ياشلار خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭكى قاتتىق زەردىسىنى قاينىتىقلىق. بۇنى بىز ئۆلتۈرۈپ كەلسەكمۇ قوللۇقلاپ تۇرۇشى لازىمدى. بىز ئۆلتۈرۈۋالساق، سەن باكا ئۆلۈپ كەتكۈچە مەن بىر ئىش قىلىپ ئۆلەي دەپ بۇلار بىزگە قارشىلىق كۆرسىتىدۇ. بىز بۇنى ئۆلتۈرەمدىمىز، نېمە ئىش قىلساق قوللۇقلاپ تۇرۇشى لازىمدى. بىز ئۆلتۈرگىلى تۇرساق، بىزگە پۇت ئېتىپ قاپسالدى بۇلار. ئاي، پۇت ئاتماي جىن ئېتىپ بەرگىن دېسەڭ بولۇپتۇ دەپ، ئاخۇن بۇنى دېگۈزۈۋاتىدۇ ئەمدى. توغرا. بولۇۋاتقان مەسىلە بۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ مەسىلە كەلگەندە، ئاش خىتاي تاجاۋۇزچىلىققا قارشى ھەرىكەت قىلىۋاتقانلارنىڭ ھەرىكىتىنى قارىلاش، مانا بۇ ئايەتنى بۇرمىلىغانلىق. سەن تاجاۋۇزچىغا ئوخشاش شەكىلدە زەربە بەرگىن دەۋاتسا ئايەتتە ئاللا. ئۇ تاجاۋۇزچى تاجاۋۇزچى كەلمەي، مۇشۇنچىلا ۋەھشىيلىك قىلىۋاتقان بولسا، بۇنىڭغا زەربە بەرمەي قانداق قىلسۇن يا؟ بۇ ئىشنىڭ خاراكتېرى بۇ. خاراكتېرى. بۇ جەھەتتە بىز ئىسلامنى توغرا چۈشىنىپ، ئەينەن يەتكۈزۈش لازىم. ئەينەن. ئەمما بۇنى ھېلىقى تاجاۋۇزچىغا ئەمەس، يەرلىك خەلق ئۆزئارا بىر-بىرىگە چېقىلماي، مانداق چىقىشىپ ياشاش لازىم دېگەن مەزمۇندا دېيىلسە، ئۇنىڭ ھۆكمى باشقا ئىدى. ياكى خىتاي تاجاۋۇز بىزنىڭ بېسىپ، تاجاۋۇز قىلماي، ئۆزىنىڭ ۋەتىنىدە، ئۆزىنىڭ زېمىنىدا ياشاۋاتقان تۇرۇپ، بىزنىڭ ياشلار ئانىڭ زېمىنىغا بېرىپ، مۇشۇ ئىشنى قىلغان بولسا، بىز تىنچ ئۆزىمىزنىڭ ياشاۋاتساق، نىيە كېلىپ بىزنى قالايمىقان قىلدىغۇ دېسە، ئاندىن كېيىن ئاخۇنۇملار شەكىل، بۇ بىزدىن كارى بولماي ئۆزىنىڭ ياشاۋاتقان بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا بىزمۇ ئۆزىمىزنىڭ زېمىنىدا خاتىرە ياشاپ قالساق دېگەن مەزمۇندىن گەپ قىلسا، ئۇنىڭ ھۆكمى باشقا ئىدى. بۇ مەسىلە كەلگەندە، ئاپتونوم رايونلۇق سىياسىي كېڭەشنىڭ نائىب رەئىسى بولغان كىشى قولغا بىر قەغەز يېزىپ تۇتقۇزۇپ قويۇپ، قەغەزنى ئوقۇۋاتىدۇ شۇ. ئوقۇۋاتقانغا قارىغاندا، بەلكىم ئىمكانسىز، ئامالسىزلىقتىن، ئاشۇنى مانا ئوقۇ دەپ يېزىپ ھازىرلاپ بەرگەن نەرسىنى تېلېۋىزورنىڭ ئالدىغا چىقىپ ئوقۇشقا مەجبۇر بولغان بولۇشى مۇمكىن. مەجبۇرلاپ ئوقۇپ قالغان بولسا، بەلكىم ئاللا سورۇندىن چىقىپ قايتا ئاللاغا يىغلاپ ئىستىغپار ئېيتىپ، بۇنىڭدىن كېيىن شۇنداق خاتا گەپ سۆز قىلمايدىغان ۋەدە بەرسە، ئاللا كەچۈرۈشى مۇمكىن، ئاللانىڭ ئىلكىدىكى ئىش. ئەمما مۇشۇ خىلدىكى ئىشقا داۋاملىق تەييار تۇرۇپ، تاجاۋۇزچىغا قارشى ھەرىكەت قىلىۋاتقان ياشلار بۇ ھەرىكەتنى دۈشمەن تۇتقان، بۇنىڭغا زىيانكەشلىك قىلىۋاتقان نىيەتتە ھەرىكەتتە بولۇپ قالغان بولسا، ئەمدى بۇ ۋاقىتتا قايتا ئىستىغپار ئېيتىش بىلەن بىرگە ئىماننى يېڭىلاش لازىم بولىدۇ ئەمدى. خوش، تامام. ئىسلام دىنى جەمئىيىتىنىڭ باشلىقى ئىكەن ھازىرقى شۇ ئابدۇللەتىپ ئابدۇرېھىم دېگەن بىرىنچىسى سوراپ ئۆتكىنىمىز. دېمەك، بۇ مەسىلىدىمۇ ئايدىڭلاشتى، يەنى ئىسلام دىنىنىڭ ۋەتەنپەرۋەرلىك، ئىتتىپاقلىق، تىنچلىق دېگەن نەرسىگە قانداق قارايدىغانلىقى، بۇ زوراۋانلىقنىڭ كىم تەرىپىدىن قىلىنىۋاتقانلىقىنى ياخشى شەرھلەپ ئۆتتىلەر. ئەمدى بىز يەنە شۇ ئاپتونوم رايونلۇق ئىسلام دىنى جەمئىيىتىنىڭ مۇئاۋىن باش كاتىپى، ئۈرۈمچى شەھىرى بەيتۇلمەمۇر جامىسىنىڭ خاتىپى مۆھتەرەم شېرىپ. بۇ ئىسلام دىنى تىنچلىقنى تەشەببۇس قىلىدىغان دىن تېمىسىدا سۆز قىلغان. ئۇنىڭ قىسقىغىنە سۆزىنى ئاڭلاپ ئۆتەيلى، كۆرۈپ ئۆتەيلى. ئىسلام دېگەن سۆز ئەرەب تىلىدىن كەلگەن بولۇپ، تىنچلىق ۋە خاتىرجەملىك دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. ئۇ يەنە مۇنداق دېدى: ئىسلام دىنى تىنچلىقنى قوللايدىغان، تىنچلىقنى قوغدايدىغان، تىنچلىقنى قىزغىن سۆيىدىغان دىن. شۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنى ئۆزىگە خاس نام بەرگەندە، شۇنداقلا بۇ دىنغا ئېتىقاد قىلىدىغان كىشىلەرنىڭ ئاتىلىشىغا نام بەرگەندە، تىنچلىق ئۇقۇمى، خاتىرجەملىك ئۇقۇمى، تىنچلىقنى سۆيۈش ئۇقۇمىنى سىڭدۈرۈۋەتكەن. ئىسلام دىنى تارىخىي جەرياندا ئىزچىل ھالدا بۇ تىنچلىقنى تەشەببۇس قىلىپ كەلگەن، تىنچلىقنى قوللاپ كەلگەن، ئىزچىل ھالدا بارلىق مۇسۇلمانلارنى بۇ تىنچلىققا سەپەرۋەرلىك بىلەن پائالىيەت ئېلىپ بېرىشقا تەشەببۇس قىلغان. شۇڭا بىز ئىسلام دىنىمىزنى خۇلاسىلەپ ئېيتساق، ئۇ تىنچلىق دىنى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ بىر ھەدىسىدە شۇنداق دەپ كۆرسەتكەن: المسلم من سلم المسلمون من لسانه ويده، والمؤمن من أمنه الناس على دمائهم وأموالهم. يەنى ھەقىقىي مۇسۇلمان دېگەن ئۇ ئۆزىنىڭ قولى ياكى تىلى ئارقىلىق باشقىلارغا ئەزىيەت يەتكۈزمەيدىغان كىشىدۇر. ھەقىقىي مۆمىن دېگەن كىشى باشقىلارنىڭ مال-مۈلكىگە ياكى بولمىسا ھاياتىغا زامىن بولمايدىغان، تەھدىت سالمايدىغان كىشىدۇر. دېمەك، بۇنىمۇ ئاڭلاپ ئۆتتۇق. ئەمدى مۇھتەرەم داموللانىڭ دېگەن گېپى ئەمدى مۇھتەرەم شېرىپنىڭكى، بۇ ئىسلام دىنى تىنچلىق تەشەببۇس قىلىۋاتقان دىن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدىمۇ توغرا ھەدىس. ماندا دەپ ئوتتۇرىغا قويدۇم. ئىسلام دىنىنىڭكى تىنچلىققا تەشەببۇس قىلىۋاتقان، ھەقىقىي سالامەتلىككە ئېرىشتۈرىدىغان دىن ئىكەنلىكى راست. ئىسلام دىنىغا ھەرقانداق، ئىسلام دىنىغا كىرىپ، ئىسلامنىڭ پىرىنسىپى بويىچە ماڭسا، تامامەن تىنچلىققا، سالامەتلىككە، بەختكە ئېرىشىدۇ. ھەرقانداق ئادەم ئىسلامغا كىرىپ، ئىسلامنى كۈندىلىك ھايات تەتبىقلاپ ماڭسا، تامامەن تىنچلىققا، بەختكە ئېرىشىدۇ. شۇ تىنچلىق، بەختكە ئېرىشىش ئۈچۈن ئىسلام دىنىنىڭ كۆرسەتمە ياشاش لازىم. شۇ ئىسلام دىنىنىڭ كۆرسەتمىلىرىنىڭ بىرى، مۇھىم كۆرسەتمىلىرىنىڭكى، ھەر بىر مۇئمىن مۇسۇلمان باشقىلارغا زوراۋانلىق قىلماسلىق، ئۆكتەملىك قىلماي بوزەك ئەتمەسلىك. شۇنىڭ بىلەن بىرگە، بايا بىز توختالغان ئايەتتە توختالغاندەك، باشقىلار بۇنداق خارلاپ بوزەك قىلىمەن دېسەم، ئۇنىڭغا قارىتا بوزەك بولماسلىق. ئاي، تىنچ ياشىغىلى قويمايدىغان بوزەك ھېسقاننى شۇ تىنچلىقنى بۇزىدىغان ئورۇندىن قوغلاپ چىقىرىش لازىم. ھازىر مەسىلەن، ئادەم شەرقىي تۈركىستان خەلقى زاتەن ئىسلامنىڭ پىرىنسىپى بويىچە تىنچ ياشاش لازىمدى. تىنچ ياشىيالمىدى، ياشىماي كەلدى. نېمىشقا؟ تاجاۋۇزچى تىنچ ياشىغىلى قويمىدى. ئۇنداق بولغاندىكىن شۇ تىنچ ياشىغىلى قويمىغان ئامىلنى ئوتتۇرىدىن ئېلىپ تاشلاش لازىم. ئۇ ئامىل قايسى؟ خىتاي تاجاۋۇزچىلىق كوممۇنىست ھاكىمىيىتى. ئۇ تىنچ ياشىغىلى قويمىغان مۇشۇ كۈچنى تامامەن يوق قىلىپ، تىنچ ياشاۋاتقان بىر ھالەتنى شەكىللەندۈرۈش لازىم. ئەسلى ئىسلامدا دېيىلىۋاتقان سۆز بۇ. مۇھتەرەم شەرىپ ما گەپنى ئەينەن ئىزاھلاشقا ئاجىزلىق كەلگەن بولۇشى مۇمكىن. ئەمما بىر ھەدىستىن ياخشى ئوقۇدۇم، مۇسۇلماننىڭ قولىدىن باشقا مۇسۇلمانلار ھېچقانداق زىيان كۆرمەسلىكى لازىم. ئەل مۇسلىمۇن دەپ. ناھايىتى ياخشى. ھېچقانداق مۇسۇلمانلار زىيانكەشلىك قىلماسلىقى لازىم. زاتەن بۇ زىيانكەشلىك قىلىۋاتقان شەرقىي تۈركىستان خەلقىمۇ ياكى شەرقىي تۈركىستانغا بېسىپ كېلىۋاتقان خىتاي تاجاۋۇزچىلىرىمۇ؟ بۇ مەسىلىنى ئايدىڭلاشتۇرۇش لازىم. شەرقىي تۈركىستان خەلقى تىنچ ياشاپ كەلگەن، شۇ خەلقنىڭ قولىدىن ھېچقانداق شەرقىي تۈركىستان خەلقىگە بىر-بىرىگە زىيان-زەخمەت يەتمەسلىكى لازىم. يەتمەسلىكى ئارقىلىق ھەممەيلەن بىر گەۋدىگە، بىر قېرىنداشقا ئايلىنىشى لازىم. شۇ قېرىنداشقا ئايلانغان ۋاقتىدا ئان ئىسلامنىڭ ھۆكمى ئەمەل قىلغان بولىدۇ. ئانا شۇنداق بولغان ۋاقىتتا ئان ئوتتۇرىدىكى تىنچ ياشىغىلى قويمايۋاتقان ئامىلنى ئوتتۇرىدىن ئېلىپ تاشلىغىلى بولىدۇ. ھەدىسنىڭ مەنىسى، ئومۇمىي مۇسۇلمانلارنىڭ بىر-بىرىنى قەدىرلەش، ھۆرمەتلەش، بىر-بىرىگە زىيانكەشلىك قىلماسلىق، بىر-بىرىگە سەلبىي مۇئامىلە قىلماسلىق ئارقىلىق بىر كۈچ گەۋدە بولۇپ شەكىللىنىشنى مەقسەت قىلىدىغان ھەدىس. خوش. چوقۇم شۇنداق بولۇشى لازىم. ئاشۇنداق بولغاندا شۇ كۈچ شەكىللىنىدۇ. ئاندىن كېيىن تىنچ، خاتىرجەم ياشىغىلى قويمىغان كۈچنى ئاغدۇرۇپ تاشلاش مۇمكىن بولىدىغان نەرسە. بۇنىڭغا تەپسىلىي گەپنىڭ ئايىغىنى دەپ ئىزاھلىشى لازىمتى. بەلكىم ئۈستىدە قورال تەڭلەپ تۇرۇۋاتقانلىقىدىن قورقۇپ ئايىغىنى دېمىگەن بولۇشى مۇمكىن. بۇ گەپنىڭ داۋامى بۇ. گەپنىڭ بىر قىسمى دېيىلگۈلۈك، ئاخىرى دېيىلمەي قېلىپقالغانلىق. خوش، توغرا. ئىسلام دىنىي ئىنستىتۇتىنىڭ مۇدەررىسى مەمەت ئىسمائىل ھىجرەت رادىكال تەشكىلاتنىڭ رەزىل ماھىيىتى تېمىسىدا سۆز قىلغان. بۇنىڭ سۆزىنى كۆرۈپ ئۆتەيلى. شىنجاڭ ئىسلام دىنىي ئىنستىتۇتىنىڭ مۇدەررىسى مەمەت ئىسمائىل ھىجرەت رادىكال تەشكىلاتىنىڭ رەزىل ماھىيىتى تېمىسىدىكى سۆزىدە، ھىجرەت ئەسلى ئىسلام دىنى زىيانكەشلىككە ئۇچرىغان ئەھۋالدا كۈچىنى ساقلاپ، دىن تارقىتىش يولىدا ئامالسىز قوللىنىدىغان ئىستراتېگىيەلىك كۆچۈش. ھازىر دىنىي ئەسەبىي كۈچلەر تارقىتىۋاتقان ھىجرەت سەپسەتىسى ئىسلام دىنىي ئەقىدىلىرىنى بۇرمىلىغانلىق، دېدى. ھىجرەت سۆزى ئەرەب تىلىنىڭ ئىزاھ لۇغىتى ۋە باشقا لۇغەتلىرىدە كۆچۈش، ئايرىلىش، تەرك ئېتىش، تاشلاش دېگەن مەنىلەردە كېلىدۇ. ئۇيغۇر تىلىنىڭ ئىزاھلىق لۇغىتىدە ئۆز يۇرت ماكانىدىن كەتمەك دەپ تەبىر بېرىلىدۇ. ھىجرەتنىڭ ئىككىنچىسى جىسمانىي جەھەتتىن ھىجرەت قىلىش بولۇپ، بۇ توغرىسىدا ھەنەپىي مەزھەپ ئالىملىرى مەككە ئازاد قىلىنغاندىن كېيىن جىسمانىي جەھەتتىكى ھىجرەتنىڭ ھۆكمى ئەمەلدىن قالدۇرۇلدى دېگەن قاراشنى قۇۋۋەتلىگەن. دېمەك، بۇنىمۇ ئاڭلاپ ئۆتتۇق. ئەمدى بۇ ئىنستىتۇتنىڭكى مۇدەررىسىنىڭكى سۆزىدىن ھىجرەت ئۈستىدە توختىلىپتۇ. ھىجرەت، بۇنى باشلاشتىن بۇرۇن ھىجرەت دېگەن بۇ ئىستراتېگىيەلىك كۆچۈش. مۇسۇلمانلار جىددىي بىر قىيىنچىلىققا دۇچ كەلگەن ۋاقىتتا ئىسلام دىنىنى كېڭەيتىش، نەشر قىلىش ئۈچۈن، كۈچنى ساقلاپ قېلىش ئۈچۈن پىلانلىق بىر شەكىلدە ئىستراتېگىيەلىك كۆچۈش دەپ ئاتاپتۇ. يامان قاملاشتۇرۇپتۇ بۇنى. ھىجرەت زادى مۇسۇلمانلار ئاينداق ئۆزىنىڭ دىنىي ئىبادىتى قىلالمايدىغان، ئىسلامىي ھاياتتا ياشىيالمايدىغان، ھەتتا ئۆزىنىڭ ھاياتىمۇ خىرىسقا ئۇچرايدىغان بىر دەۋرگە دۇچ كەلگەن ۋاقىتتا ئىستراتېگىيەلىك كۆچۈش. ئۇ ئىستراتېگىيە نېمە ئۇ؟ ئا يەردىن كۆچۈرۈپ بېرىپ، ئۆزىنى قوغدىيالايدىغان بىر ئىمكانىيەتنى ھازىرلايدىغان ئورۇنغا بېرىپ، شۇ يەردىن ئۆزىنى قوغدايدىغان بىر ئىمكانىيەتنى ھازىرلاپ كېلىپ، شۇنىڭ بىلەن بىر پۇختا تەييارلىق قىلىپ، ئۆزىنى خاتىرجەم ياشاتمايۋاتقان، ئىسلامىي ياشاشقا ئىمكان بەرمەيۋاتقان شۇ كۈچنى تامامەن بىتچىت قىلىش ئۈچۈن قىلىنىۋاتقان بىر ھەرىكەت. بۇنىڭ گېپى توغرا. بىز ھىجرەت دېگەن ئىستراتېگىيەلىك كۆچۈش ھەرىكىتى دېگىنى. ئەمما بۇنى ئىزاھلىماي قاپتۇ شۇ بۇنى. ئىستراتېگىيەلىك كۆچۈش، قانداق كۆچۈش ئۇ؟ بىر رايوندا مۇسۇلمانلار بار. ئەھلى كۇفر تەرەپتىن، مەسىلەن، شەرقىي تۈركىستان خەلق قوشۇنى تاجاۋۇزغا ئۇچرىدى، كۇفرنىڭ ئىچىدە قېلىپ قالدى. ئىسلامىي ھايات ياشاش ئىمكانىيىتى يوق. شۇنداق پەيتتە ئا رايوندىن كۆچۈپ، ئۆزىنى جانلاندۇرىدىغان، تەييارلىق قىلالايدىغان باشقا بىر رايونغا بېرىپ، بىر ئۆزىنى ساقلىۋېلىش خەتەردىن، ئىككىنچىدىن كۈچ توپلاش، ئۆزىنى يېتىشتۈرۈش، ئۆزىگە ياخشى ئىمكانىيەت ھازىرلاش، كېلىپ چالا قالغان ئىشنى پۈتتۈرۈش مەزمۇندا. ئەمدى ھازىر شەرقىي تۈركىستاندىن ياشلارنىڭ ئوتتۇرىدا بولۇۋاتقان ئىش نېمە؟ ئۇنى، ئانا ھىجرەتنى ماۋۇ توغرا دەيلىك. ئانا شەرقىي تۈركىستاندىكى ياشلارنىڭ قىلىۋاتقان خاتا دەيلىك. رەزىل تەشكىلاتنىڭ ماھىيىتى. بۇ شەرقىي تۈركىستاندىكى ياشلارنىڭ قىلىۋاتقان ھىجرىتى مۇشۇ ئادەمنىڭ دېگىنىگە ئەينەن چۈشكۈلۈك. بۇ شەرقىي تۈركىستاندىكى ياشلار ئىستراتېگىيەلىك كۆچۈۋاتىدۇ زادى. چۈنكى ئا رايوندا تاجاۋۇزچى ياشاتمايۋاتىدۇ بۇنى. ياشاتمايۋاتقاچقا، ئا رايوندىن باشقا رايونلارغا كۆچۈپ بېرىپ، ئۆزىنىڭ مەۋجۇدىيىتىنى ساقلاش، شۇ باشقا رايوندا بار ئىمكانىيەتتىن پايدىلىنىپ ئۆزىنى يېتىشتۈرۈش، كۈچ توپلاش، قايتا خاتىرجەم ياشىيالايدىغان بىر مۇھىتنى ھازىرلاش ئۈچۈن خىزمەت قىلىش، تەييارلىق قىلىش. بولۇۋاتقان ئەھۋال بۇ. ئەمدى شەرقىي تۈركىستاندىكى ياشلارنىڭ كۆپ قىسمىسى ئۆزىنىڭ ھاياتىنى قۇتقۇزۇش ئۈچۈن ھىجرەت قىلىۋاتىدۇ. بىر قىسمىسى مۇشۇ دېگەندەك ئىستراتېگىيەلىك كۆچۈشكە كۆچۈۋاتىدۇ ئەمدى. ئا رايوندىن كۆچۈپ چىقىپ، ئۆزىنىڭ مەۋجۇدىيىتىنى ساقلىيالايدىغان، ئۆزىنى تەرەققىي قىلغۇزالايدىغان، بۇنىڭدىن كېيىنكى خىزمەتكە تەييارلىق قىلىۋاتقان بىر ئورۇننى تېپىپ، شۇ ئورۇندا پاناھلىنىپ تۇرۇپ بۇنى قىلماقچى. دېمەك، شەرقىي تۈركىستان زېمىنىدىن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىغا ھىجرەت قىلىۋاتقان ياشلار بىر قىسمىسى پەقەت ھىجرەتنىڭ بىر قىسمىسى بولغان ئۆزىنى قۇتقۇزۇش. مەلۇم قىسمىسى مۇشۇ ھىجرەتنى تەرىپ قىلغاندەك ئىستراتېگىيەلىك كۆچۈش. شۇنداق قىلىۋاتىدۇ. ئۇندا ئۇ سېنىڭ ئاغزىڭدىن چىققان گېپىڭگە تامامەن بۇنى قىلىش توغرا دېسەم، ئەنە بۇ ياشلارنىڭ ھىجرىتىنى نېمە دەپ ئەيىبلەيسەنكى؟ ئەيىبلىمە، ئەگەر دادىل مەيداندا تۇرالىساڭ، بۇ ياشلارنىڭ قىلىۋاتقان ئىشى ھىجرەتنىڭ ئۆلچىمى تامامەن چۈشىدۇ، ياخشى قىلمىش بۇ. بۇ ئىسلامدا بار زادى، ئىسلامنىڭ ياخشى كۆرسەتمىسى ئەمەل قىلىۋاتىدۇ دېيىشى لازىم. ئەمدى بۇ جەھەتتە ھىجرەتنى قىسمەن توغرا ئىزاھلىغلىق، ئەمما بۇ جەمئىيەتكە تەتبىقلاشقا كەلگەندە نائەھەللىك قىلغلىق ئەمدى. مەسىلە بۇ. ئاخىرى دېمەك، فەتھى بولغاندىن كېيىن ھىجرەت. ئەمدى بۇ ئايرىم مەسىلە. ئۇ فەتھى مەككىدىن كېيىنكى ھىجرەت مەسىلە، بۇ ئايرىم بىر مەسىلە. بۇ ھەقتە ھىجرەت مەسىلىسى ھەققىدە بىزنىڭ بەزى قېرىنداشلىرىمىز تەپسىلىي پروگراممىنى ئىشلەپ ناھايىتى كەڭ توختالدى. ئۇنداق بولغاندا بىز شۇ فىلىمنى كۆرۈۋالسا، ھىجرەت ھەققىدە ئىشلەنگەن فىلىم مۇشۇ ئىستىقلال تېلېۋىزورىدا بار. شۇ فىلىمنى كۆرۈشكە مۇراجىئەت قىلىمىز، گەپنى ئۇزارتماسلىق ئۈچۈن. خوش، رەھمەت، بولدى. ئەمدى قەشقەر ئىسلام دىنى جەمئىيىتىنىڭ مۇئاۋىن رەئىسى، ھېيتگاھ جامىسىنىڭ خاتىپى ئابدۇقادىر مەخسۇم. ئىتتىپاق ئىتتىپاقلىقنى ھەممىدىن ئەلا بىلىپ، ئەسەبىيلىكتىن يىراق تۇرۇپ، ئوتتۇرا يولدا ماڭايلى دېگەن توغرا سۆز قىپتۇ. ئۇنىڭمۇ قىسقا بىر سۆزىنى ئاڭلاپ ئۆتەيلى. قەشقەر ۋىلايەتلىك ئىسلام دىنى جەمئىيىتىنىڭ مۇئاۋىن رەئىسى، ھېيتگاھ جامەسىنىڭ خاتىپى ئابدۇقادىر مەخسۇم، ئىسلام دىنى تەرەققىيات تارىخى ئىتتىپاقلىق تارىخىدۇر. ئىتتىپاقلىقنى تەشەببۇس قىلىش ئىسلام دىنى تەرەققىياتىنىڭ كاپالىتى. ئىتتىپاقلىقنى قەدىرلەش مۇسۇلمانلارنىڭ مەجبۇرىيىتى. دىنىي پەندى-نەسىھەتلەر بويىچە مىللىي بۆلگۈنچىلىك قىلماي، مەزھەپ ئايرىماي، ئىنسانىيەتنىڭ مەنبەسى بىر دېگەن ئېتىقادنى ئېسىمىزدە چىڭ ساقلاپ، ئۆزئارا چۈشىنىپ، ئىتتىپاقلىشىپ، ھەمكارلىشىشىمىز كېرەك، دەپ قارىدى. ئىتتىپاقلىق دېمەك، ئويۇش دېمەكتۇر. ئىتتىپاقلىق بىر جەمئىيەتنىڭ جېنى، دۇنيا ۋە ئاخىرەتلىك ئىشلارنىڭ تەرەققىي قىلىشىنىڭ ئالدىنقى شەرتى، دىنىمىزنىڭ ئىجتىمائىي جەھەتتىكى يۈكسەك غايىسى. شۇنداق بولغاچقا، ئىتتىپاقلىقنى مۇھىمنىڭ مۇھىمى دەپ قاراشقا توغرا كېلىدۇ. ئەمدى مەخسۇم ئاكا، كىم بىلەن ئىتتىپاقلىق تۈزىمىز؟ ئەمدى بۇ ئىنسانىيەتنىڭ مەنبەسى بىر. ھېيتگاھ جامەنىڭكى ئىمامىنىڭ دېگەن گېپىدىن ئوتتۇرىغا قويۇلغان مەۋزۇ توغرا. ئىتتىپاقلىق ئەڭ مۇھىم دېگەن گەپ، بۇ توغرا. كىم ئۈچۈن دېگەن زاتەن ئىسلام دىنى ئىتتىپاقلىققا تەشەببۇس قىلىپ كەلدى. پۈتۈن ئايەت، ھەدىسلەرنىڭ روھىغا قارىساق، ئىتتىپاقلىققا ناھايىتى كۈچلۈك دەلىللەرنى كۆرىمىز. مەسىلەن، «ۋەئتەسىمۇ بىھەبلىللاھى جەمىئەن ۋە لا تەپەررەقۇ» دېگەن ئايەت. مۇشۇنىڭغا ئوخشاش مەزمۇندىكى نۇرغۇن ئايەت، ھەدىسلەر بار. بۇ تامامەن توغرا. ئەنە بۇ ئىتتىپاقلىق ھەققىدە كەلگەن ئايەت، ھەدىسنى ئۈزۈپ ئېلىپ، بىر جۈملىسىنى دەپ قويۇپ، ئاڭ قالغىنىنى يېۋىلىپ، مۇنداق ئۆتۈپ كېتىپ، خەلقنى ئالداشقا بولمايدۇ. ئىتتىپاقلىشىش لازىم. بۇ ئىتتىپاقلىشىش كىم بىلەن ئىتتىپاقلىشىمىز؟ خوش. مەسىلە بۇ. بۇ شەرقىي تۈركىستان خەلقى چوقۇم ئىتتىپاقلىشىشى لازىم. شۇ شەرقىي تۈركىستاننىڭ يەرلىك خەلق چوقۇم ئىتتىپاقلىشىپ، بىر گەۋدىگە ئايلىنىشى لازىم. مۇشۇ ئارقىلىق بىر كۈچ بولاپ، ئۆزىنى مۇھاپىزەت قىلالايدىغان، ئۆزىنى قوغدىيالايدىغان ئىمكانىيىتى شەكىللەندۈرۈشى لازىم. قۇرئان ھەدىستە كەلگەن ئىتتىپاقلىق شۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى، شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭكى ئىتتىپاقلىشىش ئارقىلىق بىر گەۋدىگە ئايلىنىشى، مۇشۇ ئارا چوڭ بىر كۈچ بولاپ شەكىللىنىشىگە قارىتىلغان تەلىماتلار. ئەمما ماۋۇنىڭ دېمەكچى بولغىنىم، ھازىر خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ مانا زورلاپ دېگۈزۈۋاتقان گەپ، شەرقىي تۈركىستاندا تاجاۋۇزغا ئۇچراۋاتقان، يوق قىلىنىۋاتقان، خار-زار ياشاۋاتقان يەرلىك خەلقنى تاجاۋۇزچىغا قارىتا ئىللىق مۇئامىلە قىلىپ، ئاشۇنى بېشىڭغا ئېلىپ كۆتەرسەڭ بولىدۇ دېگۈدەك. ئىتتىپاقلىق مەقسەت قىلغانلىق. ئىتتىپاقلىقتىكى مەقسىتىم، خىتاي تاجاۋۇزچى نېمە دېسە مەيلى، سەن ئاشۇنى كۆڭلىنى ئۇتۇپ، قول باغلاپ تۇرۇپ، تامامەن ھېچقانداق بىر ئىنسانىي خاراكتېرى بولمىغان بىر روبوتقا ئوخشاش مۇنداق قۇلغا ئايلىنىشىڭ لازىم بولىدۇ دېمەكچى. خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭكى شەرقىي تۈركىستان خەلقىدىن كۈتۈۋاتقىنى بۇ. كۈتۈۋاتقىنى. ئاخىرىدا مۇشۇنى دېگۈزمەكچى. بۇ يەردە ئىسلامغا تولۇق ئەمەل قىلىش لازىم. ئىسلام دىنىدا مۇسۇلمانلارنى ئۆزئارا ئىتتىپاقلىشىشقا بۇيرۇغان ئىسلام دىنى تاجاۋۇزچىغا قارشى زەربە بېرىشكە ھەم بۇيرۇقلۇق. بۇ ئايەتتە بىز ئوقۇغان بەقەرە سۈرىسىنىڭ 94-ئايەتتە، «مەن ئەتەدە ئەلەيكۇم فەئتەدۇ ئەلەيھى» دەيلىك. ساڭا تاجاۋۇز قىلغانغا سەنمۇ ئوخشاش شەكىلدە زەربە بەر دەيلىك. ئەمدى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئۇ ئۆزئارا ئىتتىپاقلىشىش ئارقىلىق خىتاي تاجاۋۇزچىلىرىغا زەربە بېرىشكە سەپەرۋەر قىلالىساق، ئاندىن كېيىن قۇرئان ھەدىس ھۆكمى ئايلاندۇرۇلغان بولىدۇ. قۇرئان ھەدىسنىڭ روھى بۇ. ئەمما بۇلار ئىتتىپاقلىق قىسمىسى دەپ قويۇپ، بىرلىشىپ تۇرۇپ دۈشمەنگە تاقابىل تۇرۇش كەلگەندە بۇنى دېگىلى بولماقلىق. ھەم دوستنىڭ كىم، دۈشمەننىڭ كىملىكىنى دېگىلى بولماقلىق. خوش. ھەم ئۇ بىچارىنىڭ دېسەمدە بېشى كېتىدۇ-دە. ئۆزىنىڭ جېنىنى قۇتقۇزۇش ئۈچۈن قورقۇپ دېيەلمىگەن بولۇشى مۇمكىن. بۇ بەلكىم مۇسۇلمانلىق ئەمەس، ئۆزىنىڭ ئىنسانىي خاراكتېرىنى يوقاتقان، مانداق سېپىل غالچىلى بولۇشى مۇمكىن. تامامەن شۇنىڭغا ئىشلەۋاتقان. مەسىلەن، ئابدۇرەقىبقا ئوخشاش. ئەمدى بۇ مەسىلىگە كەلگەندە، ئىتتىپاقلىشىمىز كىم بىلەن؟ نېمە ئۈستىدە؟ بۇنى دېيىش لازىم يا. توغرا. بۇ يەردە ئومۇميۈزلۈك شەرقىي تۈركىستان خەلقى مۇسۇلمانلىرى ئىتتىپاقلىشىش لازىم. ئىسلامنىڭ كۆرسەتمىسى بويىچە ئىتتىپاقلىشىش ئارقىلىق تاجاۋۇزچىغا تاقابىل تۇرۇش لازىم. ئەمما بۇ يەردە بۇنى دېمەكچى بولغىنىم، تاجاۋۇزچى بىلەن ئىتتىپاقلىشىڭ. بۇ گەپ شۇنداق كۈلكىلىك گەپكى، بىر قاتىل سېنىڭ ئۆيۈڭگە بېسىپ كىرىپ، ئائىلە ئەزالىرىنىڭ بىر قانچىسىنى ئۆلتۈردى، ئاڭقىز قىيناۋاتىدۇ. سەن شۇ قاتىلغا دوست بول دېگەن بولىدۇ ئەمدى بۇ. بىر ئوغرى كىرىپ، سېنىڭ مال-مۈلكۈڭنى كۆپ قىسمىسى بۇلاغلىق، ئاڭقاڭنى بۇلاۋاتىدۇ. سەن شۇ ئوغرىغا دوست بولغىن دېگەن گەپتە. بۇ ئىنساننىڭ پىترىتى، پسىخىكىسىدا بارمۇ بۇ؟ بۇ تامامەن دىندىن بۇرمىلىغانلىقتا بۇ. قۇمۇل ۋىلايەتلىك ئىسلام دىنىي جەمئىيىتىنىڭ مۇئاۋىن رەئىسى، باركۆل ناھىيەسى بازار مەسچىتىنىڭ ئىمامى جېڭىز ساقاي جىھاد دېگەن نېمە دېگەن ماۋزۇدا سۆز قىلغان. بۇنىڭ سۆزىنى كۆرۈپ ئۆتەيلى. جىھاد دېگەن نېمە؟ ئۇنى قانداق توغرا چۈشىنىش كېرەك؟ قۇمۇل ۋىلايەتلىك ئىسلام دىنىي جەمئىيىتىنىڭ مۇئاۋىن رەئىسى، باركۆل ناھىيەسى بازار مەسچىتىنىڭ ئاخۇنى جېڭىز ساقاي مۇنداق دېدى. جىھاد كۈرەش قىلىش، تىرىشچانلىق كۆرسىتىش، جاپاغا چىداش دېگەندەك مەنىلەرگە ئىگە بولۇپ، ئومۇمەن، مەلۇم بىر ئىش ئۈچۈن پۈتۈن ئىقتىدارىنى ئىشقا سېلىشقا قارىتىلغان. جىھاد چوڭ جىھاد ۋە كىچىك جىھادقا بۆلۈنگەن بولۇپ، چوڭ جىھاد شەخسلەرنىڭ بارلىق كۈچىنى ئىشقا سېلىپ، كۆڭۈلدىكى ھەممە گۇناھ ۋە ئازغۇنلۇقلارنى، بولۇپمۇ ھەسەتخورلۇق، گۇمانخورلۇق، ئۆچمەنلىكلەرنى سۈپۈرۈپ تاشلاپ، ئاللاھ يولىدا تىرىشىپ كۈرەش قىلىشنى كۆرسىتىدۇ. كىچىك جىھاد توغرا ئېتىقاد ۋە ھەققانىيەت ئۈچۈن تىرىشىپ كۈرەش قىلىشنى كۆرسىتىدۇ. پارتلىتىش، قەستلەپ ئۆلتۈرۈش، بۇزغۇنچىلىق قىلىش ۋە زوراۋانلىق، تېررورلۇققا ئوخشاش ھەرىكەتلەر ئىسلام دىنىدا دېيىلگەن كىچىك جىھاد ئەمەس. پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام مۇنداق دېگەن: «بىز كىچىك جىھادتىن چوڭ جىھادقا قايتىپ كەلدۇق.» ساھابىلەر مۇھەممەد ئەلەيھىسسالامدىن چوڭ جىھادنىڭ مەنىسى نېمە دەپ سورىغاندا، پەيغەمبىرىمىز ئۇلارغا چوڭ جىھاد مۇسۇلمانلارنىڭ ئېتىقاد ئاساسىدىكى بارلىق تىرىشچانلىقى ۋە كۈرەشلىرىنى، كىچىك جىھاد بولسا ھەققانىيەت ئۈچۈن قىلىنغان كۈرەشنى كۆرسىتىدۇ. ئۇ شەخسلەر خالىغانچە قىلىدىغان ئىش ئەمەس، دېگەن. مەخسۇم ئاكام، بۇنىمۇ ئاڭلاپ ئۆتتۇق، يەنى جىھاد مەسىلىسىدىكى. ئەمدى بۇ قۇمۇل ۋىلايەتلىك ئىسلام جەمئىيىتىنىڭكى مەسئۇلىنىڭكى جىھاد ھەققىدە دېگەن گېپى. بىر كەلىمە توغرا دەپتۇ. جىھاد دېگەن ئاللا يولىدا تىرىشىپ كۈرەش قىلىش دېگەن بولىدۇ، دەپتۇ. خوش. جىھاد ئاللا يولىدا تىرىشىپ كۈرەش قىلىش دېگەن بولىدۇ زادى. ئانا جىھادنى چوڭ كىچىك باشقىلارغا ئايرىپتۇ. ئۇنىڭ گېپىنىڭ بەزىسى توغرا، بەزىسى توغرا ئەمەس. گەپنى ئۇزارتمايمىز. بىز جىھاد دېگەن تىرىشىپ كۈرەش قىلىش دېگەن ئۇقۇمنى ئىزاھلىشى لازىم، دەپ ئۆتۈپ كەتتى گەپنى. جىھاد دېگەن مۇسۇلمانلار ئاللا يولىدا تىرىشىپ كۈرەش قىلىشى لازىم. پۈتۈن بارلىقىدىن كەچكەن ھالەتتە ئاللا يولىدا. يەنى ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش، مۇسۇلمانلارنى تامامەن زۇلۇمدىن قۇتقۇزۇش يولىدا جېنىنى ئايىماي قىلىدىغان كۈرەشنىڭ ئىسمى جىھاد. خوش. بۇنداق بىر جىھادنىڭ مەۋجۇت ئىكەنلىكىنى، ئىسلام دىنىنىڭ ئاساسىي پىرىنسىپىنىڭ بىرى ئىكەنلىكىنى بۇ توغرا ئېتىراپ قىلدى دېدى. ئاياغ كەلگەندە جىھادنىڭ روھىنى بۇرمىلىۋاتتى-دە. ۋەتەندە بولۇۋاتقان ئىشلارنى بۇ جىھاد مەسىلەن، ھازىر ۋەتەندە بولۇۋاتقان ياشلارنىڭ ئىشى، بۇ جىھادقا كىرەمدۇ، كىرمەمدۇ؟ سىز جىھاد دەپ ھازىر ئاللا يولىدا مۇسۇلمانلارنى زۇلۇمدىن قۇتقۇزۇش يولىدا تىرىشىپ كۈرەش قىلىش، ھەر قانداق نەرسىدىن كېچىپ، مۇشۇ يولدا خىزمەت قىلىش دەيلىك. ئاشۇ ياشلار شۇ ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش ئۈچۈن، شەرقىي تۈركىستان خەلقىنى زۇلۇمدىن قۇتقۇزۇش ئۈچۈن تىرىشىپ كۈرەش قىلىۋاتىدۇ. ھەتتا جېنىدىن كېچىۋاتىدۇ. مال-مۈلكىدىن ئەمەس، جاندىن. مانا بۇ جىھاد. تامامەن. ئاي، ئۆزىنىڭ ئاغزىدىن چىقىۋاتقان جىھادنىڭكى تەرىپىگە تامامەن ئۇيغۇن كېلىۋاتقان بىر ھەرىكەتنى، ئەمما جىھاد ھەققىدىكى چۈشەنچىنى دېيىشكە ھەقنى دېمىسە بولمايدىغان ھەقنى دەيلىك. خوش. ئەمما بولۇۋاتقان پائالىيەت تەتبىقلاش كەلگەندە بۇرمىلاقلىق. خوش. سېنىڭ ئاغزىڭدىن چىققان شۇ جىھادنىڭكى ئىپادىلىشىگە تامامەن ئۇيغۇنغۇ. ئاللانىڭ يولىدا مۇسۇلمانلارنى شۇ زۇلۇمدىن قۇتقۇزۇش ئۈچۈن تىرىشىپ كۈرەش قىلىۋاتىدىغۇ. ئاشقا ئېلىپ چىقمايدۇ. تاجاۋۇزچىغا تاجاۋۇز زەربە بېرىۋاتىدىغۇ. تاجاۋۇزچىغا ئوخشاش زەربە بېرىۋاتىدۇ. بۇنىڭ نېمە دەيسەنكى؟ بۇ كىتابۇللانىڭ ئايەتلىرىنىڭ بەزىسىنى قويۇپ قويۇپ، بەزىسىگە ئەمەل قىلىش، ئۆزىنىڭ ئىشىغا كەلگەن يېرىنى تۇتۇپ، باشقا قويۇپ قويۇش يەھۇدىيلارنىڭكى، خىرىستىيانلارنىڭ ئىشى بۇ. بۇنى ئاللا قۇرئان نەچچە تەنقىد قىلغانلىق. ما كىشىنىڭ قىلىۋاتقان ئىشى دەل بۇنىڭ ئۆزى. ئۆزىنىڭ ئىشىغا كېلىۋاتقان ئايەت ھەدىسى دەيلىك. باشقىنى بۇرمىلاقلىق. مانا بۇ ئەھلى ئىسلامغا ۋەكىللىك قىلىۋاتقان ئۆلىمالارنىڭ شەنى بۇ ئەمەسكى. توغرا. ئەڭ ئاخىرىدا ئۈرۈمچى شەھەرلىك ئىسلام دىنىي جەمئىيىتىنىڭ مۇئاۋىن باشلىقى، يۈنچۈەن يولى جەنۇبىي مەسچىتىنىڭ ئىمامى ئابلىكىم نۇراخۇن، تەقۋادار مۇسۇلمان بەلگىلىك قانۇنغا رىئايە قىلىدىغان، قانۇننى بىلىدىغان بولۇشى كېرەك دېگەن تېمىدا سۆز قىلغان. ئۇنىڭمۇ قىسقا بىر نېمىسىنى ئاڭلاپ ئۆتەيلى. ئۇنىڭ كەينىدىن. تەقۋادار مۇسۇلمان بەلگىلىك قانۇن بىلىملىرىنى بىلىشى كېرەك. ئۈرۈمچى شەھەرلىك ئىسلام دىنىي جەمئىيىتىنىڭ مۇئاۋىن باشلىقى، يىنچۈەن يولى جەنۇبىي مەسچىتىنىڭ ئىمامى ئابلىكىم نۇراخۇن مۇنداق دېدى: قۇرئانى كەرىم ۋە ھەدىس شەرىپلەردە كۆپ قېتىم مۇسۇلمانلارنىڭ قانۇنغا رىئايە قىلىشى توغرىسىدا ئاگاھلاندۇرۇشلار كۆرسىتىلگەن. قۇرئانى كەرىمدە، سىلەر ئەھدە تۈزۈشكىنىڭلاردا ئاللاھنىڭ ئەھدىگە ۋاپا قىلىڭلار. قەسىمىڭلارنى ئاللاھنىڭ نامىنى تىلغا ئېلىپ، پۇختىلىغاندىن كېيىن بۇزماڭلار. چۈنكى سىلەر ئاللاھنى گۇۋاھچى قىلدىڭلار. شۈبھىسىزكى، ئاللاھ قىلمىشىڭلارنى بىلىپ تۇرىدۇ، دېيىلگەن. مۇھەممەد ئەلەيھىسسالاممۇ مۇسۇلمانلارنى يېتەكلىگەندە، مۇناپىقنىڭ ئالامىتى ئۈچتۇر. بۇلار يالغان سۆزلەيدۇ، ۋەدىسىگە خىلاپلىق قىلىدۇ، ئامانەتكە خىيانەت قىلىدۇ، دېگەن. تەقۋادار مۇسۇلمان بولۇشىمىز بىلەن جەمئىيەتتىكى ياخشى-يامان ئىشلارنى ئېنىق ئايرىشىمىز، قانۇنىي بىلىملەرنى ئاكتىپ ئۆگىنىشىمىز، قانۇنغا رىئايە قىلىدىغان ياخشى مۆمىنلەردىن بولۇشىمىز، نەپس خاھىشىنىڭ كەينىگە كىرمەي، قانۇنسىز قىلمىشلارنىڭ ئېزىقتۇرۇشلىرىدىن يىراق تۇرۇپ، ياخشى ئىشلار كۆپ قىلىشىمىز. بۇ ھەقتە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە، فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. كىمكى زەررىچىلىك ياخشىلىق قىلسا، ئۇ ئۇنىڭ مۇكاپاتىنى كۆرىدۇ. كىمكى زەررىچىلىك يامانلىق قىلسا، ئۇ ئۇنىڭ جازاسىغا ئۇچرايدۇ. سۈرە زەلزەلە، 8-، 9-ئايەتلىرى. دېمەك، بۇ مەسىلىدىمۇ سۆزلەپتۇ. يا، بېشىدىلا ئىنساننىڭ كۈلكىسىنى كەلتۈرىدىغان نەرسە، قۇرئانى كەرىمدە نۇرغۇنلىغان مۇسۇلمانلارنى قانۇنغا رىئايە قىلىدىغان، قانۇنغا رىئايە قىلىش كېرەك توغرىلىق ئايەتلەر كەلگەن دەپ، ئاللاھنىڭ ئەھدىگە ۋاپا قىلىڭ دېگەن ئايەتنى دەلىل كەلتۈرۈپتۇ ئەمدى. ئىككى مەسىلە بۇ يەردە. بۇنىڭكى ھېلىقى بىرى مۇئمىن، تەقۋادار مۇسۇلمان دېگەن قانۇننى ياخشى بىلىش، قانۇنغا ئەمەل قىلىش لازىم دېدى. ئىككىنچىدىن، ئەھدىگە ۋاپا قىلىش لازىم دېدى. بۇنىڭ ئۆزىنىڭ گېپىنى توختىلىپ باقايلى. بۇنىڭ گېپى بويىچە ئېيتقاندا، تەقۋادار مۇسۇلمان بولۇش ئۈچۈن بىر قانۇنىي بىلىمنى بىلىش لازىمكەن. ئۇ قانۇن قايسى قانۇن؟ كىمنىڭ قانۇنى؟ ئۇ قۇرئان ھەدىس سۆزلەنگەن قانۇن قايسى؟ ئەمدى قانۇننى ياخشى ئۆگىنىش، ياخشى ئەمەل قىلىش دېدى. بۇ تەقۋادار مۇسۇلمان ياخشى ئۆگىنىپ، ياخشى ئەمەل قىلىشقا بۇيرۇلغان قانۇننىڭ نېمە ئىكەنلىكىنى دېمىدى-دە بۇ. توغرا. ئۇ تەقۋادار مۇسۇلمان بولۇش ئۈچۈن قانۇننى ياخشى بىلىشى، ياخشى ئەمەل قىلىشى لازىم. ئۇ قانۇن ئىلاھىي قانۇن. قۇرئان ھەدىس كۆرسىتىلگىنى بۇ. شۇ ئىلاھىي قانۇننى ياخشى بىلىپ، ياخشى ئەمەل قىلىپ ماڭسام، ئاللا، ئاللانىڭ پەيغەمبىرىنىڭ كۆز ئەمەل قىلغان بولىدۇ، تەقۋادار ياخشى مۇسۇلمان بولغان بولىدۇ. ھەق بۇ. بۇ يەردە گەپنى ھەقتىن باشلاپ ماھىيىتى بۇرمىلايدۇ-دە. گەپنى بېشىدىن توغرا ئاچلىغاندىن قانۇننى بىلىپ، قانۇنغا ياخشى ئەمەل قىلىش لازىم دەپ، خىتاي كوممۇنىست پارتىيىسى يۈرگۈزۈۋاتقان كوممۇنىستىك قانۇنغا ياخشى ئەمەل قىلىش لازىم دېگەن يەرگە كەلدى گەپنى. ئەگەر بۇ بىز ئويلىغاندەك گېپىنىڭ ئورامىدا شۇ چىقىپ تۇرىدۇ. پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقى خىتاي كوممۇنىست تاجاۋۇزچىلىرىنىڭ قانۇنىنى ياخشى ئۆگىنىپ، مۇشۇنىڭ قانۇنىغا ياخشى ئەمەل قىلىش لازىم دەپ قالسا كاپىر بولىدۇ ئەمدى. كۇپرىي قانۇنكەن. خوش. ئۇنىڭ ئۈستىگە تاجاۋۇزچى باش تەرىپى بار. ئەمدى بۇنىڭغا تەقۋادار مۇسۇلمان بولۇش ئۈچۈن شۇ مۇسۇلماننىڭ ئۆزىنىڭ قانۇنىنى ياخشى ئۆگىنىپ، ياخشى ئەمەل قىلىشى لازىم. ئەمما تەقۋادار مۇسۇلمان بولۇش ئۈچۈن كوممۇنىست پارتىيىسىنىڭ قانۇنىنى ياخشى ئۆگىنىپ، ياخشى ئەمەل قىلسام، تەقۋادار ئەمەس، نورمال مۇسۇلمان ئەمەس، كاپىر بولامدۇ ئۇ؟ تامامەن ئىلاھسىزلىققا، ئېتىقادسىزلىققا، دىنسىزلىققا تەشەببۇس قىلىۋاتسا، كوممۇنىستىك سىستېما ئىدىيە بۇ تۇرسا، بۇ تامامەن ھەقنى بۇرمىلىق. ئىككىنچىدىن، ئەھدىنى بۇزماسلىق لازىم دەيدۇ ئەمدى بۇ. تامام توغرا، پەقەت ئەھدىنى بۇزماسلىق لازىم. بۇ خىتاي تاجاۋۇزچى بېسىپ كىرگەندىن كېيىن سەن ئەھدى قىلدىڭمۇ بۇنىڭ بىلەن؟ سەن باشلاپ ئەكىردىڭمۇ؟ شەرقىي تۈركىستان خەلقى قاچان ئەھدى قىپتۇ بىلەن؟ سەن ئەھدى قىلمىدىڭ، ھېچ ئەھدى قىلمىدىڭ. تاجاۋۇز بېسىپ كىردى بۇ. سەن بېيجىڭغا بارغان بولساڭ، ئەھدى قىلىپ، ئاشۇ يەردە سېنىڭ ئىشىڭ بار، ياشىۋېلىسەن، ئاشۇنىڭكى بىخەتەرلىككە تەسىر يەتكۈزمەيسەن، شۇ پەيتتە قىلغان ئەھدىڭگە ۋاپا قىلىشىڭ لازىم. يا باشقا بىر دۆلەتكە بارغان بولساڭ، شۇ ئەھدى بىلەن شۇ رايوندا ياشاش جەريانىدا شۇ ئەھدىڭنى بۇزماسلىقىڭ لازىم. ئەمما خىتاي تاجاۋۇزچىلىقىغا قارىتا ھېچقانداق بىر كىشىنىڭكى مۇشۇ يەردە مۇقىم ياشاپ، بىزنى ئېزىپ ئۆلتۈرۈڭ، بىز قولىڭىزدا ئۆلۈپ تۈگەيلى دەپ ئەھدى قىلمايدىكەن بۇنىڭغا. بۇ قانداق ئەھدى بولىدۇ بۇ؟ ئەھدى دەيدىغان بىر نەرسە يوق. شۇنداق تۇرۇپ، شەرقىي تۈركىستان خەلقىنى ئالداپ، تاجاۋۇزچىغا قۇل قىلىپ بېرىش ئۈچۈن خىزمەت قىلىۋاتىدۇ گېپى. توغرا. تامامەن ئىبلىسنىڭ رولىنى ئويناۋاتىدۇ ئەمدى. ھەقىقەتەن، ئاللا ئىسلاھ قىلسۇن. بۇ ئەمدى ئەڭ ئاخىرىدا، مەسىلەن، بۇ 120دەك، شۇ ئىمام بۇ نەرسىلەرنى يىغىپتۇ بۇ يەرگە. ئاخىرىدا سىلەرگە مەلۇم، يەنى ۋەتەندە بولۇۋاتقان مۇشۇ ئاخىرقى مۇشۇ يىللاردا، نەچچە ئايدىن بۇيان يولغا قويۇلۇۋاتقان مۇشۇ پۈتۈن ھەر قانداق دۇكانلارغا ھاراق، تاماكا سېلىش، مەجبۇرىي سىياسەتنى يولغا قويۇپ، ھازىر مەسىلەن، ھەتتا ئالىملارمۇ ئاچقان دۇكانلىرىغا شۇ ئىمام بولسۇن، مەيلى ھاجىملار، ھەج قىلىپ كەلگەن شۇلار كىشىلەرنىڭكى دۇكانلىرىغىمۇ مەجبۇر سالدۇرۇۋاتقانلىقى مەلۇم ئەمدى. سىلىچە مۇشۇنچىۋالا چوڭ، مەسىلەن، ھەممە شەرقىي تۈركىستاننىڭ ھەممە يېرىدىن كەپتۇ. بۇلارنىڭكى ھېچ بولمىسا بۇ ھاراق بىزگە چەكلەنگەن قۇرئانىمىزدا بار. بۇنى سالغانلارغۇ گەپ قىلالمايلى، ئۆز ئىختىيارى بىلەن سالمايمىز دېگەنلەرنى بۇنداق مەجبۇرلىماڭلار دەپ، پۈتۈن مۇشۇ ئىماملار بىرلىشىپ، بىر يەرگە سۇنالماسلىقى، بىر ئېغىز گەپ قىلالماسلىقى نېمە ئۈچۈن ئەمدى؟ ئەمدى مەسىلە، ئەمدى مۇشۇنىڭ يا مەجبۇرىيىتى يوقمۇ بۇلارنىڭ بۇنداق دېيىش؟ ئەسلى بۇلار ھازىر خىتاي كوممۇنىستىك ھاكىمىيىتى مۇشۇلارنى ئىسلام دىنىنىڭكى ۋەكىللىرى دەپ ئېتىراپ قىلىۋاتقان بولغاندىكىن، بۇلار ئەسلىدىن ئاشۇنداق مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويۇشى لازىم. ئوتتۇرىغا قويماسلىقتىكى سەۋەب، مېنىڭچە، بىرى مۇشۇلارنىڭ بىپەرۋالىقى، بىخەستىلىكى، بىخۇدلۇقى. ئىككىنچىدىن، خىتاينىڭ زۇلۇمى پەۋقۇلئاددە ئېشىپ كېتىگلىك. نۇرغۇن كىشىنى باكارغا يوقىتىۋېتىغلىق. بۇلار ئەھۋالنى بىلگەندىن كېيىن ئۆزىنىڭ ئاقىۋىتىدىن غەم قىلىپ، ئۆزىنىڭ ئاقىۋىتىدىن. شۇڭا ھەق گەپنى دېيىشكە جۈرئەت قىلالمايۋاتقان بولۇشى مۇمكىن. ئۆزى ۋە ئائىلە بالا-چاقىسىنىڭ ھاياتىنى ساقلاپ قېلىش ئۈچۈن شۇ ئەندىشە دېيەلمەيۋاتقان بولۇشى مۇمكىن. ئەنە بۇنداق بىر ۋەزىيەت ئاستىدا بۇنى ئەھۋالغا ناھايىتى ئاڭلىق قاراش لازىم. ئەنە بۇلار بۇنىڭ ئىچىدە مەنچە ناھايىتى ئاز ساندىكىسى سېپى ئۆزىدىن غالچا بولۇپ كەتكەن، مۇناپىق بولۇپ كەتكەن بەتبەخت بولۇشى مۇمكىن. كۆپ قىسمىسى ئاش ئەھۋالدىن تامامەن نارازى. ئىسلامغا خىلاپ بولۇۋاتقان بۇنداق ئىشنى بىلىدۇ، ئەمما بىر تەرەپتىن يۈرىكى چىدىمىغان بولسىمۇ، پەقەت ئىرادىسىزلىكتىن ئامالسىز. ھېچكىم جۈرئەت قىلالماي، كۆڭلىدىن نارازى بولۇپ، ئانا قىياپىتىنى يوشۇرۇش ئۈچۈن ماۋۇ گۇينى ئالدىغا كەلسە، ئانداق ئانچە-مۇنچە بىر نەرسىنى دەپ، بۇ گۇينى كۆڭلىدە تۇتقان بولۇپ، ئۆزىنى قوغداپ قېلىش ئۈچۈن مانداق بىر يولغا كېلىپ قالغان بولۇشى مۇمكىن. مەنچە كۆپ قىسمىسى مەزۇر. ئاز قىسمىسى سېپى ئۆزىدىن خىتاينىڭ غالچىسى دەپ قارايمەن. ئاللا خىتايغا تامامەن سادىقلىقنى غالچىلىق قىلغان بەتبەختنى دۇنيا ۋە ئاخىرەتتە ھالاك قىلسۇن ئاللا. ئىمكانسىز ئارىسالدا قەپ قېلىپ، ئۆزىنىڭ ئىرادىسىگە خىلاپ، ئىمانىغا خىلاپ ھالەتتە مۇشۇنداق سورۇنلۇق بىر نەرسە دېيىشكە مەجبۇر بولۇپ قالغان مانداق ئىنسانلار بولۇپ قالسا، ئاللا شۇلارنى ھىدايەت قىلسۇن. شۇلارنىڭ ئۈستىدىن شۇ زۇلۇمنى ئېلىۋاتسۇن. ئۇلارنى ھەقنى دېيەلەيدىغان، ھەق خىزمەت قىلىدىغان بىر روھقا ئاللا مۇۋەپپەق قىلسۇن بۇنى. بىز بۇ ھەقتە مۇشۇدىن ئىبرەت ئېلىپ، ئاللا بىزگە ھەقنى دېيەلەيدىغان بىر ئەركىن دۇنيادا ياشاشقا پۇرسەت بېرىپتۇ. بۇ ئاللانىڭ ئاجايىپ چوڭ نېمىتى. ئەمدى ئاۋۇلار ئانداق زۇلۇم يېمىگەن بولسىمۇ، ھەقنى سىرت تۇرغانلار دادىل يەتكۈزۈشى لازىم. ئاۋۇلارنىڭ قولىدىن كەلمەيۋاتقان يا قىلالمايۋاتقان بەزى خىزمەتنى چەت ئەلدە تۇرۇۋاتقان ئەھلى بىلەن پىداكارلىق قىلىشى لازىم دېگەن ما چۈشەنچىگە كېلىش كېرەك. ھەممەيلەننى ئاللا ھىدايەت قىلسۇن. ئامىن، ئامىن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، شۇنداق قىلىپ، بۈگۈنكى ئوچۇق سۆھبەت پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئىنشائاللا، يەنە بىر قېتىملىق سۆھبەتتە كۆرۈشكىچە سىلەرنى جانابى ئاللاھقا تاپشۇرىمىز. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكى ئۈچۈن ھۆرمەتلىك ئۇستازىمىزغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئاخىرىدا. ھەممەيلەنگە كۆپ رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ. ۋەئەلەيكۇم ئەسسالام. چاپاندىن سىلمەسلەر. ئىلاھىي تەجەللى قىلىدىغان بىر مۇھىتنى بەرپا قىلىش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەخت-سائادىتىگە ئېرىشىشىمىز لازىم دېمەكچى. جىھاد دېگەن نىيەت بار ئىكەن، ئۇنداقتا جىھادتىن ئالدىن تەييارلىق بولغان ھىجرەت ھەم مەۋجۇتتۇر دېمەكتۇر. بۇ جىنايى قىلمىشلىرىغا قارشى تۇرۇشتىن ئىبارەت ھەققانىي كۈرىشىنى دۇنياغا جاكارلىدى.